سلام كبرات تخاتاتلتي داسنا اكسترا نحجاب استدالو الزيناتات سومال زي قوامي ابالنت بيت مغرص اتا ودو حورات هاجرات مركبه ابيرترات صنبل مبل 225 عامه لدت بوشكين مكيادو اب كتبه تسنيا ابيرترا اغاطيم زلو هو سلسته سبات زوسده حدقه اب ايثيوبيا اب كل الامحره حجون قتلت لعلو سبسلطان مقصالو جرمن اب قرن افريقيا زلوا صلوا غتعبي زقرب امامه ببايتو هاجر مزداقون كالن زتقال كونيو ابزا چانل دمان وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتقبرون نتانا يدول ملكت كتوقون بخبري يعدمكم لعلو سبسلطان إيرترا بزترخبولا قاطامي تمالش شدش سنة بسمرة مبل 225 عمت الزخري ألكسندر بوشكينن هاقراو معالتي قوانقوا روسيان تذكير كمزو على تقاليزو امباسي هاقر الروسيا بإيرتران محبر نبارات تمهار الروسيان سوفيتين بمتحبر أبكبابي حولت بوشكين بسمرة مبل 225 عمت زخري ألكسندر بوشكينن هاقراو معالتي قوانقوا روسيان تذكير كمزو على تقاليزو اتمدب أبكبابي حولت بوشكين بسمرة زتخيدو خوينو كاب سبسلطان إيرترا كوميشنر بهالن سبورتن إيرترا أمباسادر زمادة تخله كومدما كاب منستر قدايات وصعن منستر تعنان إيرترا حويسو بركز زبالو سبسلطان آبتنا يزخر مدب كم استرخبو تاقاليسو كم زفلت بوشكين على تلدتو زخبر لا معالتي عالم لخاويت معالتي قوانقوا روسيا تباهيلا ون تبع الكوينة أبزيا بسمرة زتخيده مدبون كلتيو بحابر كم استبعلن كوميشنر بهالن سبورتن إيرترا أمباسادر زمادة تخله دما أب حولت بوشكين عمبابا أمبيريو هاجر الصومال بيت مخرص اتا ودو حبرات هاجرات زي قواميت ابال كوينا كم استمرص تغاليصو اتان زحلف 30 عامات اب كينات حد حتى صميدا صنح الصومال بيت مخرص اتا زي قوامي وكلنا كوهبا دحرش 1907 ازي ناي مجمرتايو بيت مخرص اتا ودو حبرات هاجرات اب عالم زلو قچتات كمي كفتحالو وزوسن نوسنات هاجرات فلوي سلطان زوهب حلفاي زلوا صوماليا زي قواميت ابال بيت مخرص اتا خوينا ممراصا نتي اب هاجرا اسلامويان عطقات الشباب تحز زلوات صقمات نبيت مخرص اتا ودو حورات هاجرات نغته سمعن نمفتحو كتصعرن عبي عدل كم زفطرلا تنتن تقليصم بيت مخرص اتا ودو حورات هاجرات بجكاتن قومت ابالات بيت مخرص زخونه امريكا فرنسا تشاينا روسيان عباي بريطانيان توسختي حمشته اب كلت عمد زقايران زي قومتن ابالات تباهيلن ينزمرصا حنت هاجر ابتي اب عالم صلاو زخونه بيت مخرص اتا زي قوم ابالنت نختركب بوحدو كابتن وكلت هاجرات كوينم اب حفشاو بايتو ودو حورات هاجرات زساتفو كلته سلسيت دمص ختركبي زلوا صوماليا خا مسدي مارك غريخ بانامان باكستانن نز دمص سلازرخبت كاب زمص طر جميرا نخلت عمت ابال ات بيت مخر خوينا كتسرحيا صومال نتيه نزوبا مبرق افريقيا زتحز ابوتانا محز كم 293 ابالات حفشاو بايتو ودو حورات هاجرات دمص ناي 279 هاجرات بمركبيا كتمرص كيلا صومال ابيت مخرص اتا ودو حورات هاجرات زي قوام ابالنت مسرخبت نلوخ صوماليا مريحو ابتيام نيويورك زتخايده اخيبا زترخبه منستر قدايات وصاي صوماليا احمد فقي هاجرو اب علمو مدرخ بوتا حيزا يكبل تزاريبو ات منستر بمسعب اب علم سلامن صتان مسفان عبقده نخهلونا تدالينا علنا يلو صومال بناي قدم بريزيدنت محمد سيد باري ابتمر حلو زنبرت اوانيا بشحن 1991 نابكينات حد زاتوت بزحلفو لعل 30 عامات كا ودو حورات هاجراتن حبرت افريقان نتهاجر سلام نخسفنان ماكلاي منغست هاجر غوبو سلطان نخحزن بعقبت سلام عبيص عركه كايدو صني حميوم ماكلاي منغست سومالياون نتخساب حجين السفح كفاله هاجر تقواصاصير زلو اسلامو عطقال شباب نمكات كل زكالو خغبر صني حيو اتم مثال قاعده طبق ركب زلوم الشباب نتمع كلاي منغست عاليوم ابتا هاجر باسلامو حجز مرح منغستي نمسرات علامه كم زلوم يمزغلصو ابيت مخرص اتا ودو حورات هاجرات نزي قومت ابالات زحزا سيديا بزوباتات زتخففل خوينو انتخونه اتن حموشته بزي قوامنت زمرص هاجرات لكع كم تن حموشته قومت هاجرات دمص بدمص ناي مسعر مسل وي دما فيتو وي قوف مسل يبلنن حبرت افريقيا ابيت مخرص اتا ودو حورات هاجرات كلته قومتن كلته توسخت زي قومتن وكلنا كهلوا نويح عامتات كحاتت مصنح ذكريو انتخونه كسب حجي نافريقيا حنت زي قواميت وكلنا طراي تفقيد وازلا زيغا حجي نزغصلو 3 عامات بصومال كتتحازيا
ኣብ ኤርትራ ከተማ ተሰነይ ኣብ ገዛ ብዘጋጠመ ባርዕ 3 ሰባት ህይወቶም ከም ሰኣኑ ካብ ኤርትራ ዝወፀ ዜና ሓቢሩ። ኣብቲ ብወገን ኤርትራ ወፂ ዘሎ ዜና ኣብ ከተማ ተሰነይ ምምሕዳር ከባቢ ፍትሒ ብ4 ሰነ ከባቢ ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ኣብ መንበሪ ገዛ ብዘጋጠመ ባርዕ ሓዊ ኣብ ውሽጢ ገዛ ዝጸንሑ 3 ኣባላት ሓንቲ ስድራ ህይወቶም ከም ሰኣኑ ተገሊጹሎ። ገዳያት ናይ ዝባርዕ ኮይኖም ህይወቶም ሲኢኖም ዘለዉ ዜጋታት ካብ ዓዲ ሸገላ ንኡዘባ ጎልጅ ዝመጹ ኣጋይሽ ኮይኖም ጓል 67 ዓመት ጓል 28 ዓመትን ወዲ 7 ዓመትን ቆልዓን እዮም። ዋና ገዛ ምስ ወዳ በቲ ሓደጋ ከቢድ ጉድኣት ወሪድዎም ኣብ ሆስፒታል ከተማ ተሰነይ ሕክምና ወረድኤት ይግበረሎም ከም ዘለውን እቲ ዝወፀ ዜና ይሕብር። ጠንቂ ሓደጋ መግቢ ንምድላው ዝተኣግዶ ሓዊ ብግቡእ ብዘይመድፍኡ ምዃኑ ኣብ መደበር ፖሊስ ንኡዘባ ተሰነይ መርመሪ ገበን ሰሎሞን ኪዳነ ኣፈናዊ ምልክታት ብምጥቃስ ገሊጹ። ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ፍትሒ ሳልሕ ረመዳን እቲ ዝተቃጸለ መንበሪ ገዛ ብሳዕሪ ዝተኸድነን ኣግዶን ዳስን ኣብ ርእሲ ምዃኑ ብርቱዕ ንፋስ ስለ ዝነበረ ገዳያት ንምርዳእ ዕድል ከም ዘይተረኽበ ኣረዲኡ። ሃገረ ጀርመን ኣብ ቀርኒ ኣፍሪቃን ወሽመጥ ዓደንን ዘለዋ ጸልዋ ክትዕቢ ዝጠልብ ሓያል ጽምዶ ጀርመን ኣብ ቀርኒ ኣፍሪቃን ወሽመጥ ዓደንን ብዝብል ኣርእስቲ ብኣባላት ሰልፊ ሲዲዩን ሲኤስዩን ዝቐረበ እማመ ብባይቶ እቲ ሃገር ቡንደስታግ ጸዲቑ ተወሳኺ ዘተ ክግበረሉ ናብ ኮሚቴ ጉዳያት ወጻኢ ከም ዝተመሓላለፈ ተሓቢሩ። እቲ እማመ ጀርመን ኣብ ቀርኒ ኣፍሪቃን ወሽመጥ ዓደንን ዝያዳ ሓያል ጸልዋ ክህልዋ ይዘጽውዕ። ብመሰረት እቶም ነዚ እማመ ዘቕረቡ ኣባላት ባይቶ ተሳትፎ ሓይሊ ባሕሪ ጀርመን ኣብ ሓድሽ ተልእኾ ሕብረት ኤውሮጳን ዩናፎር ኣስፔዲስን ህላወ ጀርመን ኣብቲ ዞባ ንምሕያልን ኣብ ምርግጋእ ቀይሕ ባሕሪ ኣበርክቶ ንምግባርን ዝተወስደ ኣወንታዊ ስጉምቲ ብምባል ንኢደሞ። ይኹን እምበር እዞም ነዚ እማመ ዘቕረቡ ኣባላት እዞም ክልተ ሰልፍታት ወላውን ጀርመን ብመንገዲ ሓይሊ ባሕራ ስጉምታት ወሲዳ እንተሃለወት ኣብቲ ዞባ ዘርኣየቶ እስትራቴጂካዊ ሸለልትነት ግና ክፍታሕ ኣለዎ እዮም ኢሎም። ኣብቲ ድሮ ጸዲቑ ዘሎ ዘቕረብዎ እማመ ከዓ መንግስቲ ፌደራል ጀርመን ተወሰኽቲ ወተሃደራውያንን ዲፕሎማስያውያንን ክኢላታት ናብ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ብምልኣኽ ህላወ ጀርመን ኣብቲ ከባቢ ክዋሓስን ዝያዳ ርድኢት ናይቲ ከባብን ረብሓታት ጀርመን ኣብ ባይታ ብዝዕቅብ መንገዲ ድማ ዝያዳ ውክልና ናይ ጀርመን ኣብቲ ከባቢ ክረጋገጽን እዮም ተማሕጺኖም። ነዚ ንምውሓስ ከም ምኽሪ ኣቕሪቦሞ ዘለዉ ድማ ከም ኣካል ኤምባሲ ጀርመን ኣብ ጅቡቲ ወተሃደራዊ ኣሃዶ ምውፋር ከምኡ ድማ ኣብቲ ከባቢ ዝተዋፈረ ናይ ሕብረት ኤውሮጳ ዩናፎር ኣትላንታ ናብ ዝበሃል ተልእኾ ጀርመን ክትጽምበርን ኣብ ስልጣና ሕብረት ኤውሮጳ ንሶማላውያን ድማ ዳግማይ ክትምለስን ኣለዋ ዝብል እዩ ዘጠቓልል። እዞም ነዚ እማመ ዘቕረቡ ኣባላት እዞም ሰልፍታት ነዚ እማመ ዘቕረበሉ ምኽንያት ክገልጹ እንከለዉ ድማ ንኣገዳስነት ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ኣብ ሱዳን፣ ሶማልያ፣ ኢትዮጵያን ዘሎ ግጭታትን ከምኡ ድማ ጸልዋ ሩስያ ኢራንን ኣብቲ ዞባ ከም ኣብነት እዮም ጠቒሶም። ኣብ ኢትዮጵያ ክልል ኣምሓራ ሰሜን ሸዋ ክልተ ላዕለዎት ሰበስልጣን ምምሕዳር እቲ ከባቢ ኣብዚ ሰሙን ከም ዝተቐተሉ ተገሊጹ። ብ6 ሰነ ምምሕዳር ወረዳ ቀወት ሓላፊት ቤት ጽሕፈት ምምሕዳር እቲ ወረዳ ኣብ ዞባ ሰሜን ሸዋ ዝኾነት ሚሊሹ በቀለ ኣብ ውሽጢ ከተማ እናተንቀሳቐሰት ብዕጡቓት ከም ዝተቐትለት ኣፍሊጡ። ብመሰረት እቲ ምምሕዳር ዘውፅእ መግለጺ እታ ኣብቲ እዋን ነፍሲ ጾር ዝነበረት ሚሊሹ ብኣኽርርቲ ባእታታት ብጥይት ተሃሪማ እዩ ዝብል። እቲ ምምሕዳር ነቲ ቅትለት ክኾንን እንከሎ እቲ ጉጅለ ንሓንቲ ጥንስቲ ኣደ ክትከውን ቀሪባ ነበረት ጓል ንስተይቲ ብጥይት ምቕታሉ በፂሕዎ ዘሎ ጫፍ ግብረ ሽበራ ዘርኢ ኢሉ። እቲ ምምሕዳር ከዓ ኣንጻር ከምዚኦም ዝኣመሰሉ ኣኽረርቲ ባእታትን ጸረ ሰላምን ፍትሕን ምእንቲ ፀታ እቲ ከባቢ ሕጋዊ ጻዕርታት ክቕጽል ምዃኑ ቃል ኣትይሎ። ሞት ናይ ዛ በዓል ስልጣን ድሕሪ ገለ መዓልታት ቀትለት ኣመሓዳሪ ወረዳ ገደም ዝኾነ ኣለበስ ኣደ ፍራሽ ዘጋጥም ዘሎ መቕተልቲ እዩ። እቲ ኣመሓዳሪ ዝሓለፈ ቀዳሚው ለይቲ ኣብ መንበሪ ቤት እንከሎ ብዕጡቓት ዝተቐትለ። በዚ ከዓ ውሑዳት መዓልታት ኣብ ዞባ ሰሜን ሸዋ ክልተ ላዕለዎት ሰበስልጣን ምምሕዳራት ተቐቲሎም ኣለዉ። ከም ዝከር ኣብ ዝሓለፈ ወርሒ ሓሙሽተ እውን ኣመሓዳሪ ወረዳ ላስታ ጌታቸው መሊሴ ከምኡ ድማ ኣመሓዳሪ ቤት ጽሕፈት ጥዕና እቲ ወረዳ ሚልዮን ኣፈወርቂ ብዕጡቓት ጉጅለታት ተቐቲሎም ነይሮም እዮም። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።